أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم آج کے سبق میں قرآن مجید پارہ نمبر 3 سورۃ آل عمران کی آیت نمبر 40 اور 45 کی مشق کرتے ہیں۔ ذَلِكَ مِنْ أَنْبَاءِ الْغَيْبِ نُوحِيهِ إِلَيْكَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يُلْقُونَ أَقْلَامَهُمْ أَيُّهُمْ يَكْفُلُ مَرْيَمَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يَخْتَصِمُونَ إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ يختصمون إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. ذال کھڑی زبر ذال لام زیلی ذالک کاف زبر کا ذالک میم زیر نون من ذالک من الف زبر نون ان با زبر الف با انبا حمزہ زیر لام انبا غین زبر یا غی با زیر بی. ذالک من انباء الغیب نون پیشوا نو حاضر یا حی نوحی حاضر ہی نوحیہ الف زر ای لام زبر یا لئی الی کاف زبر کا الی کا واو زبر وا میم زبر الف ما وما کاف پیش نون کنتا زبر تا کنتا لام زبر یا لا دال زبر یا دے لدے حاضر میم ہم لدیہم الف زید دال اذ یا پیش لام یل اذ یلقا پیش واقو اذ یلقون زبرنا اذ یلقون الف زبر قاب اقلام زبر الف لا اقلام میم زبر ما اقلامها پیش میم ہم اقلامهم الف زبر یا ایا پیش یو ایوها پیش میم ہم ایوهم یا زبر کاب یکفا پیش پو یکفلام پیش لو یکفلو میم زبر را مر یا زبر یا مریم میم زبر ما مریم واو زبر و میم زبر الف ما وما کا پیش نون کن تا زبر تا کن تا لام زبر لا دال زبر یا دے لدے حاضر میم ہم لدیہم
الف زید دال اذ یا زبر خا یخ اذ یخ تا زبر تا اذ یخ تا صاد زر سی میم پیشوا مون زبرنا اذ یختصمون الف زید دال اذ قاب زبر لام قاب زبر الف قا اذ قال لام زبر لا اذ قال تا ز لام تل اذ قالت میم زبر ما لام کڑ زبر لا ملا حمزہ زری ملائکہ زبر کا ملائکتا پشتو ملائکتو یا کڑی زبر یا میم زبر را مر یا زبر یا مریم میم پیشمو یا مریمو الف زیر نون ان نون زبر لام نل ان اللام کر زبر لا ان اللہ زبر ہا ان اللہ یا پیش یو با زبر شین باش یو با شین زر شی یو باش را پیش رو یو بشرو کاب زر کی یو بشرو کی بازر بی کاب زبر کا بی کا لام زر لی بی کلی میم زبر ما بی کلمت تازر میم تیم بی کلمت میم زر نون من ہا پیش ہو من ہو ہا پیش سین ہوش میم پیش مو ہوش مو ہا پیش لام ہل من ہوش مو ہل میم زبر ما سین زیر یاسی مسیحا پیشو مسیحو عین زیر یا عیسیٰ سین زبر با سب عیسب نون پیشنو عیسبنو میم زبر را مریا زبر یا مریم میم زبر ما مریم واو زبر وا جیم زر یا جی وجی ہادو زبر ہن وجی ہن فازر دال فت دال پیش نون دن فت دن یا زبر الف یا فت دنیا واو زبر لام وال الف کر زبر آ والآخ زر خی والآخی را زبر را والآخرہ تازر تی والآخرتی واو زبر وا میم زر می ومی نون زبر لام نل ومنل میم پیش مو قاب زبر را قر مقر را زبر را مقرب بازر یا بی مقربین نون زبر نا مقربین وَإِذْ قَالَتْ ذَلِكَ مِنْ أَنْبَاءِ الْغَيْبِ نُوحِيهِ إِلَيْكَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يُلْقُونَ أَقْلَامَهُمْ أَيُّهُمْ يَكْفُلُ مَرْيَمَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يَخْتَصِمُونَ وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ يختصمون إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في
الدنيا والآخرة ومن المقربين. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يختصمون إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।